تیرا دیار ہے دار السلام یا خواجہ تجلیاں ہیں نہیں صبح شام یا خواجہ جا فکر میں نغم جام تیرے مستوں کو تیری نگاہ سے چلتا ہے کام یا خواجہ تیرا خواجہ سوڑا میرا خواجہ سوڑا ہند کا راجہ سوڑا ہند کا راجہ سوڑا چھٹی والا سوڑا چھٹی والا سوڑا میرا خواجہ سوڑا میرا خواجہ سوڑا